ما يبلا الله خدو الله حد نسمع سمع الله خدو يا اسمع الله صبا دكتور جبر سجل حفتنا كلهم واجاشنا وجزانا السلام مسهم تنكي نتي تبوز اللهم كله كنترنف دخلنا كل تي تبغنا اللهم من قدسات خلنا كمسكون كو حلف ايدلي من اتبعها فشوسي كان تحاونا سنقالوا نزبله زوسيتكم اللهم مرقس ستاني نسباتاتي نزلوا باللايف تاعي تطرنيفو وكلت مريتو حادث نفس خنه كاو حليفون دهرت سرعات موغادو زلكم كل بروبوزال سي صبوي مسغني السوتاتي اعتقد بالنجر دكتور جبر انت ويسي بزعبا ناي ونت مريت اقدم كاف زار كورسنا كاريره اقاطمو انت مال دكتور برخت سمعوني راسي ارتناي كونستيتيوشن قبل كنا جبرنا جيجاتات نيرو قال خبل اقاطع انا مريت نزل على الكابع قرب استاكويده مريسي ما منغسي الناس عفنا زنبرناسي حارت نحسبو خلناسي جيجا نيرو مغنياتو أفتحت مريض زلو مالت معدنات كله مالتي نو أفتحت مريض ركب معدن حتى هاجر of course ما منقص تخونه قبو هيلو المريض زلو جن ما هيز نورتي خون زلو يقول نيرمو حجي نسيت سرعات مستعان وزلوكم مدى نسيت دورو زلوهم صبو صراحات خاطكم ونعرفنا كونستيشن تمديهم زلو السباتي كجبر تبلو ويكا أمن كون يقبوي تبلوسي بخمايهم كتب محشو مديكم زلهم وين نسمعكم كسرعيهم what's the plan in respect of the constitution دهرتي منقسي دهرت سرعات النحر تعالي مالتي which is السوز اللي تمدد صبوطرنا فندي انت ايت مودكم after constitution كبلزلهم نسمعكم كسرعيهم كي مدد زلكم زي حتى بالكات تقلت لي دس بدنا thank you من البعض سوري كنت تحديثا اللي تخوينا قلنا غريتها من البعض كيف ما أخوات حالي خالي كذا نعم بس إذا قرب كأي واحد يتحدث إذا عابد دهيت حتى يا نايم حق حاجة داسيت حتى يا مالتيو حجي نحنا نتايو حافظ شاوز خونا نقرأ قمتنا لنا مالتيو أبتي ناي دنبر مانيفستو بزعما مريت دملكت قمتنا لنا منالبات اندحر دعا حدا خلطة كوني تاي كم زبل ميبي مركبة خصقمن نخيل يو جن مريت ناي عدي ديو قليلنا لنا بزخونه نزي حجي زلو ناي مريت تاخاتو بلو اي مالسي ناي منغستي زبل اي تقبلنايون جن عبايتا زلو كوننت كا بتاع صقام سلازخونه بخماي ختغبر زكال زبل حتو زي تملسو حتو لئي مالتي بلات ابتي نحنا نقمتنا يزلنا ناي دنبر مانيفستو بزعبو زملكت الله جن نالبات تاي كم تبل دوكيمنت قرمي سلازيلنا نالبات كي غاغي مو ده يكون حضرتها كيهب مخنات سبيسيفيك تعشم الله مالتها اجي كي انا اسكي اوكي عنقص 10 3 بتعرف يجي تملكت اوكي انا اسكي اوكي عنقص 10 شوعته اوكي يا رخيبه الله انتهت بالعنقص 10 شوعته ثلاثه كفالات اللوا تسالسيتي land ownership should reside in the Eritrean traditional village and every Eritrean has the right to own land اتبل بقى حجي اي رسع اخوان راچوال مالتيو اتي واننت ناي مريت ناتي عدي مالتي مريتني عدي نبقى traditional عدي تبحال إرتراوي تعدي موقع عدي واننتو نابوخ ملسالو زخوان إرتراوي خاني مريد نايم ولان مسلالو هجي زيها كابتن سالسان حمشتن عنقصات مالتن principles بلناين مالتي مسرتوان principle
نحطو مسل عن إرترا كملس علو ويخيلي زبلنايو حنت خاب إنا زي أمالتي بزعبا ناي نبرت تملكت مالت عنك 10 شعاتي ثلاثة كفال الله تقدميتي نخونا سب نبرت كونن مسل علو زبل يا مالتي زخونا سب كعني مالت بزي حقي بزي أقباب نبرتو كوسد كعني قبا يكونن تبل تسال سيت قاع حنت خابتن معرارنا يا مالتي ازي حجي مريت ناب عدا موقل عدي واننا مريت موقل عدي خملسن كل ارتراو قاع مريت ناي ممولنا مسل كله اتبل مالتي حجي بهمينا قمنا زلنا جن مالت اب عدي كتملسو يقلل كون خيليو مغنياتو بعداوي تي ناي عد دوات فلطون سلازخونه بزح اي كبعسن يخيلي مالتيو جن ازي ناي قدم زنبره ناي مريت تحستو صلمي قال قال زنبره جن ناي اخت ملسه جن اي كعلنيو بغبر مالتيو مغنياتوس تي زنبره مريت تديسوس بعدي درجه ايو زمحادر مالتيو سلازي حجي انت عازي اتقبر جن سرعات زخونه محدار مطيس سئيل مريت منغستي له نا خاب عدي سئيل خوسدو يخلني سلازي سي تمرت واننا نا عدي سلازي منغستي ابو ايد كله ايغتي انت خمس زبل كايو اب تحت مريت زلهم الله بحقي خاب كندي درجه تحت مريت كندي مترون تحتي زبل حتى له ازي حجي بحقي حبتات مالت ناي معدن يكون مال تحت مريت كتب له خلها ما عرف ندي مترو يخيد بحقي ابدي زقم ناي نغير يلن جن تي كونستيتيوشن ناي ارتراح سرح كله تحت مريت بحال كله سي كاب زبان مريت سي كندي مترو تحتي زخيديو سلازم تحت مريت دلو معدن يكون قال حبتات ناي حبار حبتيو كتبل تخيلي ناي حزب مالتي ناي حبار مالت كاني ناي منغست مالت ايكون ناي حزب مالتي حجي common property بحال مالسي ناي حبار حبتي يزبحال مالتي سلازي حجي ورق يكون قال معدن يكون بغب وصيو نهزبي معلا ወይ ካኒ ኣብ ህዝባዊ ማለሲ ናይ ህዝብ ጸጋ ኮይኑ ንህዝብ ይዘገልግል ማለት እዩ እሱኻ ብሕጊ ዝተገገ ኮይኑ ብኸመይ ኣምታይ ውዕል ዝብል ካን ዑ ዝብል ካል ኣሎ ማለት እዩ እዚ ሕጂ ዘሎ ኩነታት መሬት መንግስቲ ተባሂሉ ኣብ ዝኾነ ሰዓት መጽዩ እዚ ኣልግስ ኢሉ ሓረስታይ ብዘይ ዋላ ሓንቲ ታሽሙ ዘይብሉ ማለት እዩ ምካሓዝ ዘይብሉ ገለ ዘይብሉ ማለት እዩ ዝኸይድ ማለት እዩ ስለዚህ እዚ ንባዕሉ ዝፈጠሮ ጸገማት ማዓት ጸገማት ኣሎ እዩ ግደፎት ናይ ማዓድን ዕደና ይኹን ዋላ ካልእ ግደፎት ዝወፅ ገንዘብ ዝርከብ ገንዘብ ኣበይ ዝኣቱ እንታይ ዝግበር መንዩ እዚ ኩሉ ንፈልጦ ነገር እንዲው ምክንያቱስ ሕጊውን ስርዓት እንየለን ካብቲ ዝሕዝነኩም ሲ እቲ ስርዓት መግደፍዎ ስርዓት ክትብለውን ጸግም እንዲው ግን ዋላቲ ኣጀማምራውን ዝነበረሲ ናይ መንግስቲ ትካላት ሚኒስተራት ገለገለ ዝባሃላ ማለት እዩ በቲ ሓደ ገጽ ካን ህግደፋል كتعمم ناي ولقي يبلوا بلوم كا دلايم دم زغبروا حجسي اتناي ورقي جنزب زرسي بقطع بهكدا يزعتو حدا مس منهاتو بلازي حجي تعسير زلو منهاتو بلو برهي حدا خابتو زبعاسهم زبحال السين ناي ورق جنزب سين ام مينستر فاينانس كاتيو زغبو ابي خيد مستباله حدا خبط زبعاسهم زبحال مالتي بغطانا بحقوس كشاي زخيد مالتي السخاني حجي هقدف كعا كم تكالي يلن هقدف ناي بحق كم تكال هقدف يلن ما كلاي بايتو ناي هقدف كم زي كم كندي عملات عليه مالتي 10 كوين مالتي اساس تكالي كتب لا يتخليني خا ولا ناي سبات حكوماتي بحق سرعه زخيد تكالي كتب لا ناي ولق اسباتي مالتي سلازم بقطع حبتنا ارترا أبتحتي ولك أسبات إيو سأزز كله إرتراسي حدا نتبخلته $1 بليون
كاب نعدنا ورقي كاب ناي بيشا تعيشم ناي كندا تكال رخيب الله كاول علىكم خلت زبال مالتي كمان ابيات زيدي حزب ኤርትራ ካጥመን ከመከራን ከሽግርን አይወፀን ማይ ነዛ ማይ ኮን ተስተማ አይከማን ክረክብ አይካለን ካልም ይትረፍ አበይ ከይዱ እዚ ሕጂ ዝባሃል ዘሎ ናይ ኮሎሊ ዝባሃል ናይ ፖታሽ ዝባሃል ብጣዕሚ ታሽም ዝኾነ ማለት አበይ ካቱ ስለዚ ሕጂ ዝኩሉ እዚ ሕጂ ጸጋታት ናይ ህዝቢ አውል ቀሰባት ስለዚ ውል ቀሰባት ድላይም ዝገብርዎ ናብ ድላይም ዝውዕልዎ አበይ እትዎ متحساسب زي بلو تعيشم زي بلو زخيد مالتي سلازي صباح نكو نزي زدنقق حقي مالتي بارلمان إرترا ويكا توكلتنا حزبنا إرترا بزحققو حقي زي قزع ناي عدنا أخون ناي تحت مري هابتي ناي موصان ناي ممسرحن بحقي زي سرح خوونيو توان الناس ناي مريت قن ناي عدي خملا سالو زبلينا أغمئنا زلنا كالا حساب زلو سب كل خليو إذا جبراونا تبايتا مهنات بزح أبايتا تفترة كوننا سلازلو لا يكونني جن كسر حلو زجبوانا جرات كمخانو إنا تسامعنا لذل نقصان حج مالتي غني لي أوكي أبز مسمر زلكم ريقا زلكم حتى زلكم دحرار لكم أجايشنا أستاذ حمش 9 فرقان مسانا لو ماني كنزازم من دحركم بخيل حتى زلو اسك حدا قبرو حتى زلو سب انحرار لخوين بزي كابزوب مسمر حتى زلوكم تم فرق ليتا كاب دقاسكم تسيئكم تبارابيركم تمصنا زلكم حتى لكم دا حتى لهم كلكم ما برئيتكم جوجو حتى لك اوكي اتكحفا بالمريض اوف قبرل كان مودعتا بزازة مسفات كوني خمالتي حدا سب كنتو كاونيو ابرئيتكم كايدينا اقايشنا وينك سقاب زلو ترئيتكم سمعو مالتي اوكي نابا خامد رفع جيجو هلا اسمعوا اوكي ثانك يو مساعدة اساسيرات سيدة دكتور جبرائيل حزلي عرسي في انتينا نبل اذا قال سنة كايدو زلناس حد قوامو من قسرتي نتي كاب مسرح تطول زلو قوامنا عبدورو الناس حد يقوصل زودو من قسرنا يميزو يرترا استمززة فتحوا من قستين المقامين نبل حجي زي قوام لوخاني يتبوخري ولاد ناي حزب إرترا إننا حسبو مسانا تأثير زولو إلا أنا أمن مالتي إذا خاب كنت قوام كوت سخلو ببرلمان صديقو بغايتو مالتي بكومشن قوام تمزيزو دخلت عامت لعلي إنزخاري مثلا عاد تغيرو كيلاتات تتعيصو تزات يملو مسل بإرترا ونزت يملو صدق قوامي لازم زي نبرتن وانلتن حزب إرترا حزب إرترا بزوا كلهم وكيلاتو تلدي فوت صدقة إلا الحر أنا الناس نسخاتكم نقول وقت ما حيشوا وين نخت كيرو وين نخت ملو وين نخت أقدروا سلطان حلافنا تنقلكم لي ويكا كم نخت جورو زخلكم ما نديس كاري رخيبكم أو بكاري ليه بس كله أخبرتي عني ليه زيادة مليشة نيرا قدم بلا مالتيو حجي مچم نزق قوام ناي 9 كتكبر الله يلو تقالي شو نعزة تكبر حيل اندحر الله بطعم صبو ماچس قوام مهلاو كاب زي مهلاو سلازبلص مالتي تو قوام صقمات الله وي ስለዚህ ክመሓይሽ ይኽእል ምዃኑ ወን ንባዕሉ ተቋም ኣለዎ እዩ ማለት እዩ ስለዚህ ክመሓይሽ ይኽእል እዩ ሕጂ ክመሓይሽ ዝኽእል ምዃኑ ድሕር ፈሊጥካ መጀመርያ ሃተም መሓይሾ መጀመርያ ተግቢርካ ሃተም መሓይሾ እሱ ናይ ቴክኒካል ሕቶ እዩ ዝኸውን ማለት እዩ ክመሓይሽ ከም ዘለዎ ጥራይ ክትራዳዳ እንድሕር ክኢልካ ማለት እዩ ስለዚህ ኣብ መሓይሽካ እንተጀመርካ ስታይዶ ክብል እዩ እንድሕር ከምኡ ኮይኑ ዳኣኒ ግን ንሕና ከምኡ ይኮንና ንገብር ዘለና ባይዘወይ مالسي زما حيش يقولون ندحرو ابو خكاتع تخيليخا مالسي تايتو قدلوتو ابيخ ما حيش زخيل زبل حتو تبل تخيليخا مخناسو حجسي قوام كتكبر نحد اخوينسي ابايتا كفطرو غبون كونت الله وندم نعهم يها حج مجمرا تقبر كن كتتغبرو تخونكا خاني ما حيش كون كتتغبرو تخيليخا بزح صقا ما يفطرني كن نحنا هم يكوننا نقبر زلنا بايزوي احنا انت عينا نقبر زلنا
حجي أب إرترا مسججات كجبر الله إننا حجي أبوخ نكاتع نخون مالتي مساجر مدرخ أب إرترا يدلنيو بقطع ناب قواماوي مالسي قوامي منجستي كنسجر نخيلينا زبل رئيته زلو سب كل خيلي بدانا رديت كن دعينا نقول زلنا أب إرترا ناي مسججار مدرخ يدلي مخناج أب سلستينا خفيلنا يوم مالتي تقدمي لتسرعة مسعار قدامي درجة لتسرعة مسعار سرعة مستسعرة خاني نصبحيتو قوم من قستي تقبل سلازي تخيل ناي مساقاقر مدرخ يدليكا حجيب مساقاقر مدرخ كاني انتاي مالت حجي قوم من قستي تقبل تونكاست عنه من قستي خو حجي لو مي تسعيرسي صباح قوم من قستي تقبل تخيلني خا المثالي حادي مالت بارتي سيستم زي سفك سرعة نحد تسعاهم كا حجي نزيسي مساجر مدرخ لكايو ما عسين تنسلفتات بينا حقي انك قوما ما عسي خاخ تقومن ما عسين كخوادا درا ما عسي وادا درا انك تعيش مخقبرا سلازي حجي كحد صرخل كنوح خل مساجر مدرخ لكاي عمتي يخون شدشت ورح يخون قلت عمتي يخون لومي سرعة اساس تسعيرسي نصبحيت قوم من قست نقبر سلازي نخل مساجر مدرخ يدلي سلازي نزي مساجر مدرخزي زجز حقي معنات مساجر مدنوعلو بحقي كجزء سلازلو نعو جزء زخيل حقي انتريم كونستيشن هنا ندالو زلنا مالتي اذا خاني سجشن احنا بروبوز قبر لنا نابزونا قربينا اذا تبلو زلخ حساب سبك مصيخ اليو حزب خاني تزحشخ مرص خيلي نحنا جن بخومينا حجنا تقوا ما يكوننا نما حيشو زلنا يعني مساجري قوام نقبر لنا بدحريو تمساجر مس حلفه ابتي وشت مساجري استبلا زلها خمس خيلي لمثال قوام لنا رادي زغونه سلازي مالس قوامي قوام كنسرح لنا كنصحف لنا خبحال كله وعلون دنا 97 سلازي نعنو تقبرو خمس خيلي او نو تسو قلت على سلازي نتقولات زينا ما حيشو خمس خيلي نو السو خونا يخليني خالهم تصحف خون خيلي وات ايفر مالتي نا حزب قداي يزغون مالتي تعمل صحتين حزب باور مقباري لازم تحزب اسمعنا وانا علون ده تسرح انت قال اذا سرح لنا لازم السن تكبر كم خيلي تحزب قدلت على زي اخم زي جاي حقها قدلت له اوف كورس نو زغونه بإرترا مالسي تعيش من قبل زدلت قدلت له تقدلت حجي شعو اي ترى انا نكون خيلي استزنبر خونتات تعيش من خون خيلي جن هجي تقولات علي لازم تقولات معراي قبو خون خيلي جن او نبصح مالتي كن بركوسي او ما نبصح حجي نحنا انت عينا نقبلنا جن اذا سرعات كسعر كم زلوا ساعات متسعره خاني نصبحيتو قوم منقست تكل سلازي نخل مساجر مدرخ سلازدلي ناحي حصر نتس مساجر مدرخ نعو زجز حقي بحقي خمر سلازلوا نعوز زجز حقي انترم كونستيشن إنا ندالو زلنا معناته سيازسي التي قام لما حيشو ويكا تعيش من قبر خمزي لنا سب كردو يقبع خوين السمع عنا مالتي عنتو تملشاني راعزي يغني اللي اوكي وديكم لكم ابز حج حتى يلا كان فانو ما قايشنا حتى لنا زبلسكا راسا سما حتى لك أبرئ تقيت خونتم قالوا تيدكم تقابلكم جلكم اوكي راسا سما انا بخ مدرخ مرحبا راسا سما انا بخ اوكي معكم كبرات تغالستي أنا سقل خبر هلا يالو بحطوا ملكع قربيز في التنزلخو حادي group right is above individual right or individual right is above group right كما يقولكم تزامد والله كلايتي إذا حاجة تزاربات أنا حكا اندحري مساقاقري خوينو قوام زخون النقر كتزارب تخيل ديخا كم نابنت مريتنا بعدي ملس وي زخون يخون بزعا مريت بزعا بادلي يملس تبل مخنياتو تاي رأيين الله إذيهم من قصة تبهايلو كبكع إزباقهم بعد بقت إتا قوامي دخون وسانيتات وسين
ሓደ ካብቲ ዓብ ፀገም ናይ ህዝባዊ ግንባር ንሱ እዩ ግዜያዊ መንግስቱ ከብቅዕ ክነሱ ቋሚ ዝኾነ ውሳኔታት ከም ንኣብነት ናብ ዞባታት ዶ ናብ ገለዶ ዝበሃል ኩሉ ኦልሬዲ ወዲእዎ ዋላ ነቲ መሬት ከማን ናይ መንግስቲ ኢልዎ ካብዛ ክሮዝ ያ ተበጊሰ ባጋ እንድሕሪ መሰጋገሪ መንግስቲ ንብል ኣለና ኣብ ገለ ዓበይቲ ዝኾነ ቅዋም ጉዳያት ንኣብነት ከም ማዕድን ትሕቲ መሬት ዘሎ መሬት ማይ እዚ ዓዲ እዚ መሬት ናይ መን እዩ ኣብዚ መሰጋገሪ ክዝረብ ዶ ክእል ክውሰን ዶ ክእል ኣብዚ ሕጂ ገለ ክሊረንስ ደለ ኣለኹ ኣነ ብፍላይ ከዓ አንተ ሒዘ ክከታተላ ከም ፀራሕኩ which one is group right above individual right or individual right above group right ዝብል ሕቶ ሚክስ ኣፕ እንዳገበረትን ትኸይድ ኣላ ንዓይ ስለዚ መግለፂ ወይ መብርሂ እየ ዝደሊ ዘለኹ ቅድሚ ዝኾነ ይኹን ተቃውሞ ወይ ድማ ደገፍ መሃብ ዝብል ኣለኒ መወዳእታ ለቦዋ ሒዘ ክወርድ ካልኣይ ግዜ መፅመታን ጽቡቃት ውሳኔ ኣብ ህይወተይ ሙሉእ ኣብ ሜዳ ኤርትራ ከም ዝቃለስ ጽቡቃት ውሳኔ ሰሚዐ ተጋድሎ ሓነት ኤርትራ ኮነ ህዝባዊ ግንባር ኩሉ ጽቡቅ ውሳኔ ነቲ ውሳኔ ሒዝካ ኣብ ትግብሪ ናይ ምትግባር ግን ድፋጫና ሰቲና ዘይፀሓፍናዮ ጽቡቅ ነገር የለን ዘይተተምናዮ የለን ብዙሕ ካብቲ ትብልዎ ዝነበርኩም ድሓር ግን ኣብ ግብሪ ምስ መፃና ነቲ ህዝቢ ተሰማምዓሉ ጥቕልል ኣቢልካ ታስኪንካ ምእታው ናትካ መገዲ ምውሳድ ኣብ ሽግር ወስዳሕን ናይ ምትእምማን ፍቶ ሕጂ ካብዚ ትብልዎ ዘለኹም ጽቡቕ ዝኾነ ንህዝቢ ዝጠቅም ነገር ኣብ ገለ ከይጥወ ከም ቅድሚ ሕጂ ተጠውየ ናይ ካልኦት እንታይ ዓይነት ውሻል ወይ ድማ መሸገጥ ክንገብረሉ ከም ዘለዎሲ እንታወርኩምና ጽቡቕ ይብለኩም ኣይትኾሪኹም በዓል ንስኻ ከተሓቶ ዲኹም ግን ካይትብለኒ ወራለይ ንዓይ ፍርቁ ንዓይ እንዳገበርኩን እግሪ መገዶነት ህዝቢ thank you very much ክፍትን ዶ ኣነ ስማዕ ደለኹ ምልክት እስከ ጎርለይ مرحبا راس تسمخني دحندو سنغالي بعرنا مرحبا حويني شي مو نابتن حتتات خفتن انا خملش تقدميت حتها بزعبا ناي مسل يا تزارب زلا ناي ولقسب مسلن ناي غجله وي ناي اوكوبات مسلن زي individual and group rights زبحال يكاتع يمثل جن بزح زكاتع يكونن كابت زنبوكو ناي تموكرتات ناي عالم اب قمتي اتي زملج زلخو اتا قدميت انتايا ناسب مسل نخبرتن مسل ناي دق سبات اقدمك بناي ولقسب مسلخا تحاسب نسنك اني انتاين نزبلا خاني بزح زكرا خرانا يكونن مخنياتو حبرتسب عالم رعيمو زتقبلن علوا ناي ولقسب مسل زغلصا سلازي نساتن زرزراتين ودسب حسابو بنصا خغلص نابزدليو خنقاساقس زموسلو هايمانوت كامن تزيدليو هايمانوتون كيامن زبلا زن ناي ان ديكلاريشن فور هيومن رايتس زبلا زلا مبزحتي انساتن نولقاوي مسل زغلصا individual rights يعني سلازي ابزي واقع عداغا يلن كل سب نزل مسل زي انك خبر كخل الله بوينا خان احنا اذن مسلات زياتن كم متكلات ناي مقالشنا غيرنا خنسرحنا لنا زبحالا راس تسمحوي انا ايفلطن تنزبل كان سندات اميدا خلوا كابزي اتبلط سند جن يلن ناي كلتي ان ودبات زبحال كله ايرعفون كون خيل اندي اني نزز مسل كومو زع مسل حقتات جن بزح ايرعفون زغنو خينو كنتي قوم نغرو نتايو individual rights زبحال اينوتين الله تقميطنا الله كابزي ان وصا حجي تن جروب رايتس ناي غجله مسل زبحالا اينوتين ناي غجله مسل كم بعل قانقا باهلي غلمل اندين زياتن اندين
ወይ ድማ ሕብረተሰብሲ ናይ ሕብረተሰብ ክብርታት ኢልና ንገልጾ ኣሎ ንዓበይቲ ምኽባር ነውር ዝበሃሉ ነገራት ገለለው እንዲም ሕጂ እዚኣቶም ብምልኦም እዚኣቶም እንድሕሪ ኣጠቃሊና ርኢና ቋንቋስ ናይ መን እዩ ገሊኦም ሰባት እንታይ ይብሉ ቋንቋው ናይ ውልቀ ሰብ ቋንቋ እንተደኣ ኣኽቢርካ ኣብ መወዳእታ ናይቲ ጉጅለ ቋንቋውን ኣኽቢርካ ኣለኻ ማለት እዩ ስለዚ ክትጥንቀቐሉ ዘለካ ናይ ውልቀ ሰብ ቋንቋኻ ክቡር እዩ ቋንቋኻ ብቋንቋኻ ክትዛረብ ትኽእል ኢኻ እንተደኣ ኢልካዮ ብድሕሪኡ ነቶም ኩሎም ከምቲ ናቱ ቋንቋ ዝዛረቡ ንኩሎም ብዓልማማ እታ ነፃነት እቲኣን እታ ክብሪ እቲኣን ትህቦም ስለ ዘለካ ናይ ጉጅለ መሰል ከዓኒ ብዘይ ምግላፅ ከምዚ ብርዱእ ምክንያት በቃ ተገሊጹሎ ዝብሉ ኣለዉ ዝኾኑ ገሊኦም ከዓ እንታይ ይብሉ ንሳውን ክትግለጽ ክትክእል ኣለዋ ማለቱ ውልቀ ሰብ ነቲ ናይ ጉጅለ ቋንቋ ባህሊ ገለመለ ከናሹ የብሉን ገለ ዝበሃል ኣሎ ስለዚ ኣብዚአን እንተዘይኮይኑ እተን መብዛሕትአን እተን መሰረት ናይ ውልቀ ሰባት መሰላት እየን ንዓይ ከም ዝርዳእኒ ስለዚ ክልቲአን ክኽበር ኣለወን ምንም ፀገም የብሉን እዚ ክልቲኡ ክኽበር ኣለዎ እቲ ናይ ውልቀ ሰብ መሰል እንተኽቢርካ ናይ ጉጅለ መሰል ከዓኒ ኣውቶማቲካሊ ዝተኸብረ ኢሉ ዝኣምን ፅግቦ ፀገም የብልናን ስለዚ ተኸቢረናልካ ኣለዋተን ናይ ውልቀ ሰብ ንበል ናይ ጉጅለ መሰል ኣሎ ሃይማኖት ክብርታት ገለ ዝበሃሉ ንሶም ብፍሉይ ከዓ ክኽበሩሎም ተደኣይሉ ከዓኒ ምን እሞ ነዚአን ዘይሰማምዓለን እቲ ብውልቂ ናፅነቱ ዝኣምን ሰብ ነዘን ናይ ጉጅለ መሰላት እውን ይቕበል እዩ ስለዚ ኣነ ብዙሕ ፍልሊ ኣብዚ ስለ ዘይርአሉ ናይ ምሁራት ናይ ፍልስፍና ግን ኣብኡ ኣቲኻ ክትፈላሰፈሉ ክትዘራረበሉ ትኽእል ኮይኑ ስማዕኒ ስለዚ ንሕና ንኤርትራ ንደለይቲ ፍትሒ ኣብዚ ሰዓት እዚ ግን ክልቲኡ ክማላእ ኣለዎ ብማዕረ ኣብ ሕጊ ክሰፍር ከይተሸራረፈ ከዓ ኣብ መሬት ክትግበር ኣለዎ እንተደኣ ኢልና ግን ተሰማሚዕና እዚ እኹል ኮይኑ ስማዕኒ ናብታ ካልኣይቲ ሕቶኻ ክኸይድ እታ ካልኣይቲ ሕቶኻ ኣብ መሰጋገሪ መድረኽ ብዛዕባ መሰጋገሪ መድረኽ ክንሓስብ ኣገድነት እዩ ምክንያቱ ንቃለስ ስለ ዘለና ተቃሊስና ነዚ ስርዓት ምስ ሰዓርናዮ ነቲ ለውጢ ባዶ ኢድና ክንፅሕ የብልናን ባዶ ኢድና ምፅናሕ እዩ ቅድሚ ሕጂ ኣንፈት ኣጥፊኡና ንሕዞን ንጭቡጦን ምሳኣና ናብ ሰብን ናብ ውድብን እምነት ጌርና ነዚ ሕጂ ዘጋጥመና ዘሎ ክስታይ ኩነታት ከዓ ኣጋጢምና እዚ ሕጂ ኣጋጢሙ ዘሎ ኩነታት ከመይ ኢሉ ይመፅኡ ከመይ ኢሉ ይማዕቢሉ ንዝብል ዝተፈላለየ ሰብ ዝተፈላለየ ርእቶ ክህበሉ ይኽእል እንድዩ ካብ ሜዳ ከሎ ይጀምር ዋላ ድሕሪ ናፅነት ይጀምር ኢልና ጀሚርና ኣብ መወዳእታ ግን ትመፅእ እንታይ ሕድሕድ ምቁፅፃር ኣይነበረን ኣብቲ መሪሕነት ሕድሕድ ምቁፅፃር እዚ ቼክ ኤንድ ባላንስ ዝብሎ ሲስተም ኣይነበረን ስለዚ ሕድሕድ ምቁፅፃር ኣብ ዘይብሉ ሰዓት ኩሉ ግዜ ኣብ ምልኪ ዝወድቕ እቲ ገድልና እዚ ብረታዊ ቃልስና መብዛሕትኡ ግዜ እቶም ሽዑ ነቲ ብረታዊ ቃልሲ ዘካየዱ መንእሰያት በዚ ፀገማዊ ፍልስፍና ዝተፀልዉ እዮም ነይሮም ኣብ ተጋድሊ ሓርነት ኤርትራ በሎ ዋላ ኣብ ህዝባዊ ግንባር ኣየናይ ክስታይ ይኸውን ብዘይገድስ ምክንያቱ ክልቲኦም ሕቡኣት ፓርቲ ነይረንኦም ሕቡእ ውድብ ነይርዎም እቲ ሕቡእ ውድብ ክልቲኡ ናይ ፀገማዊ ፍልስፍና ናይ ሶሻሊስት ፍልስፍና ዝድግፍ ዝነበረ እዩ እዚ ዝፈጠሮ እንታይ እዩ ብርኡይ ይኹን ብዘይርኡይ ኣብ መወዳእታ እቲ ቼክ ኤንድ ባላንስ እንዳደኸመ እዩ ዝኸይድ ኣብ ገሊኡ ትርር ዝበለ ይኸውን እቲ ሓደ ዝርአ እቲ ሓደ ዘይርአ ኣብ መወዳእታ ግን ተዓንተይ ትብሎ ዝነበርካ እዩ ፅቡቕ ነገራት ተፃሒፎም ክትግበሩ ግን ኣይክእሉን ኣለዉ እንተደኣ ኢልካ እታ ተረዳእካ እንታይ ነቲ ኩሉ ሰብ ዝወሰኖ ውሳኔ ንኸይትግበር ዝዕንቅፍ ሓይሊ ኣሎ ማለት እዩ ሱፐር ፓወር ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ እቲ ዕብለላ ንብሎ ዘለና እዩ ስለዚ እዚ ዕብለላ ክጠፍእ ክኽእል ኣለዎ ሕጂ እውን ኣብታ መሰጋገሪት እዋን ኣተኪርና ዝረኣናላ ዕብለላ እዚ ዲክታተርሽፕ ምልኪ ክጠፍእ ክኽእል ኣለዎ ካብ ስሩ ካልኣይ ግዜ ክመፅእ የብሉን ካልኣይ ሳልሳይ ግዜ ተጋጊና ክንብል የብልናን ካልኣይ ሳልሳይ ግዜ ንሓርነትና ክንቃለስ የብልናን ስለዚ እታ መሰጋገሪት መድረኽ ውሕስቲ ክትኸውን ክትክእል ኣለዋ ዕብለላን ምልክን ከተጥፍእ ክትክእል ኣለዋ ካብ ስሩ ከተጥፍእ ክትክእል ኣለዋ ስለዚ ነዚ ካብ ስሩ ከተጥፍእ ሱር በተኻው ለውጢ ናይ ግድነት ከተኻይድ ክትክእል ኣለዋ
ስለዚ ኣብዚ እንታይ ይመፅእ እዚ ናይ ዲፕ ስቴት ዝበሃል ቲዮሪ ኣሎ እንዳበልካ እንድሕር ኣኸይድካ ነዚኦም ከመይ ገይሮም ይጠፍኡ ካብ መን ይመበገሲኦም ምንጮም እንታይ እዩ ካብ ምንጮም ኢኻ ክትድርቆም ዘለካ ስለዚ ኣብቲ መሰጋገሪ መድረክ ኢልና ኣውፂናዮ ዘለና ክማላእ ኣለዎ ካብ ዝብል ነጥብታት ኣተኪርና ኢና ርኢና ኣሎ ኣብ መወዳእታ ሕድሕድ ምቁፅፃር ክህሉ ሕድሕድ ምቁፅፃር ንክህሉ ከዓኒ ሚዛኑ ዝሓለወ ርትዓዊ ምክፍፋል ስልጣን ስልጣን ብምሉኡ ኣብ ትሕቲ ሓደ ኢድ ክህሉ የብሉን ክመዓቐል ክኽእል ኣለዎ ነፃነቶም ሓልዮም ንኣብነት ፈራዳ ኣካል ሓያል ፈራዳ ኣካል ክህሉ ክኽእል ኣለዎ ስለዚ ፈፃሚ ኣካል ንዝበደለካ ናብ ፈራዳ ኣካል ከይድካ ኢኻ ከምዚ ሕጂ ኣብ ኣሜሪካ ንሪኦ ዘለና ትራምፕ ገለ ገብር ናብ ቤት ፍርዲ ከይዶም የፍርሱሉ ስለዚ ከምኡ ዓይነት ስርዓት ክንተክል ክንክእል ኣለና ስለዚ ከመይ ገይሩ ዝትከል ንሱ ኣገባብ ኣሎ ስለዚ እቲ ሚዛናውን ርትዓውን ዝኾነ ምክፍፋል ስልጣን ናይ መንግስቲ ክህሉ ኣለዎ ኣብ መንጎ ሓጋጊ ፈፃሚ ፈራዳ ኣካል ኣብ መንጎ ንሱ ጥራሕ ዘይኮነ ከማን ኣብ መንጎ ማእከላይ መንግስትን ናይ ዞባ ንበለን ዋላ ኣውራጃ ንበለን ባይቶን ስልጣን ከኣነ ክመቃቀል ክኽእል ኣለዎ ስለዚ እዚ ክትገብር ክትደሊ ከለካ ንዕኡ ኣፀቢቅካ ነቲ ቼክ ኤን ባላንስ ተደልድሎ ስለዚ ካልኣይ ግዜ ምልኪ ወይ ዕብለላ ከምዘይመፅእ ክትገብር ትኽእል ምልክን ዕብለላን ግን ኣብ ፈፃሚ ኣካል ጥራሕ ኣይኮነን ዘሎ ሓንቲ ሓያል ፖለቲካ ፓርቲ እንተደኣላ ኮይና እውን ዓብላሊት ኮይና ድለያ ክትገብር ትኽእል እያ ስለዚ እዚ ከይፍጠር እውን ንሕና ኣብቲ መሰጋገሪ እዋን ነዚ ዝኽልክል ነዚ ከመዓራር ዝኽእል ስጉምትታት እውን ክውሰድ ኣለዎ ኢልና የእቲና ኣለና ዝርዝሩ ንዝመፅእ ዘሎ ቀዳምን ሰንበትን ስለነቕርቦ ሕጂ ኣይከቕርቦን እየ ግን እታ ሕቶኻ ኣገዳሲት እያ ምክንያቱ ከምኡ ኢልና ክንሓስብ ክንክእል ኣለና ዕብለላን ምልክን ኣብቲ መሰጋገሪ እዋን ክጠፍቕ ክኽእል ኣለዎ ካብ ሱሩ ካብ ምንጩ ከነድርቆ ክንክእል ኣለና ኣብ መሰጋገሪ እዋን ቋሚ ዝኾኑ ነገራት ትገብር ዲኻ እዎ ትገብር ክትገብርን ኣይትገብርን እያ መልሳ የስ እነያ እታ ትገብር እንታይ እዮም ዲሞክራሲ ሽዑ እኳ እዩ ዝጅመር እቲ ዲሞክራሲ ንኣብነት ሰባት ነፃነት ከም ዘለዎም እታ መንግስቲ ሽዑ እታ መሰጋገሪ መድረክ ምስ ኣወጅ ካልሲ ነፃነት ከም ዘለዎ ሰብ እቲ ኢንዲቪጁዋል ራይትስ ዝበሃል ዘሎ ሽዑ እዩ ዝጅመር እቲ ኢንዲቪጁዋል ራይትስ ግሩፕ ራይትስ ዝበሃሉ ሽዑ ክጅምሩ ክኽእሉ ኣለዎም ብሕጊ ፅኑዓት ክኾኑ ኣለዎም ከይተሸራረፉ ከዓ ኣብ ባይታ ክትግበሩ ኣለዎም እዚኣ እታ ናይ መሰጋገሪ መድረክ ነዚ ናይ መሰል ናይ ደቂ ሰብ ክብርን መሰልን ናይ ደቂ ሰብ ዝሕሉ ዘበለ ቋሚ ስለ ዝኾነ ካብ ሽዑ ይጅመር ቀፂሉ ከዓ ይኸይድ ስለዚ እዚ ቋሚ ነገር ክግበር ኣለዎ ዶ እዎ ክግበር ኣለዎ ንክብርን መሰልን ናይ ደቂ ሰብ ዝበሃል ኣብ ዋጋ ዕዳጋ ከኣቱ ስለ ዘይብሉ ካብ ሽዑ ጀሚሩ ይትከል ብቋሚ ከዓኒ ይቕፅል ስለዚ እቶም ንተኽሎም ኩሎም قوام خوينهم كجلجلو زخولو مخانهم كأ كانوا حس كن كلالنا نعم زو حس تكلاوي تهنسات حجر نبلوكو تهنسات حجر زي ستيت بيلدين نبلو نعم وحس زجبر تكلاو أسرار حقنا تأتاتو كن كلالنا سلازي قوام زخون النجارات كل يخيل ديو أبت مسجاجر أول وقوام زخون النجارات كن جبر كن كلالنا أيام الدعيم قوام خونو زي بلهم بجزاو فتح طرح زحلفو أبت مسجاجر أول مبزحتيهم توم نختارهم جن نتي كان أيتي قوام زخونة نجار كتجبر تقل دي أول معناته ممعبا الحيل سبيو تجاتاتنا إلنا نحر حسيبنا أبت مسجاجر أول جزي خنا تفعل لنا معناته علم رعيمو تقبلوا زل فلسفة نايو إريتراويان من أو خنفالين خلنا حدا خفال ناي مثلا كبرات ناي دق سبيو سلازي ممعبال ناي دق عقم سب زبحال نتمرتي نطعنا مسؤولة أساسية زخيد قدات كاب أبت مسجاجر أول أبدل بايتا خنتصوفو خمزلون تسرح معناته مسارة تجبر بدحريو خام دعوت سأله ترير مسارة مسجبرك عند دعوت سأله خيد خال الله سأز قوامي ديو أول مقام خمس خون غير كحسيب كأحد خيد أبينا أوانا دعيهم أتوم قوام زي يكونوا نجارات تجبر نايمرت حتى بتعمل بزح شنخاتو يتنكف سلازي إزي خمسة أنا سنة حتى أواجنا يتسعن شعاتن تسعوي يتسقم زلو أنتها حركم اللي شاني
ብዙሕ እንዲ ዘለዎ ኣብ ዝመጽእ ዘሎ ከነቕርበኒና ኩሉ ስልጣን ንህዝቢ ዘይኮነስ ንመንግስቲ ይዝህብ እታ 97 እቲ ዝሓመቐ ክፋላ ንኣብነት መሬት ኣብ ኤርትራሲ ናይ ህዝቢ እዩ ነይሩ ናይ ህዝቢ እዩ ነይሩ بدل كان ملك عبالله ديسا بالله على علم نيرو بل وعلى ناي ورق مريت نيرو نبل دلنا نبالله ناي حزبي جن نيرو إذا ناي تسعة شعاتن قوام جن تقليلو مريت بملؤ ناي منجستي بلكا ناي منجستي سلزبالي أب إريترا مصنعة تخايدو نيرو سمانين حموشتن مئتاويت ناي زخونة أجمعت أب إريترا زلو conflicts الله زبحان مش مريت تتحاز خمس نبرة بمصنعة استراجعات الله سمانين حموشتن مئتاويت حجة أب إريترا أنت أخيتك أجمعت الله زبحانو بملؤ مش مريت تتحازيهم نسوت راح يكونن تقند من شيء ناي corruption أب ساعات زي أب إريترا سبب سلطانات ناي وراجع محضر ولهم قلبهم تقندي من شيء ناي زعبة grand corruption إذا petty corruption موقفه بزعبة grand corruption مش ناي مرت ستحازي سلز إذا عبي محبراو تأجميو إذا عبي محبراو تأجمزي حجي كفتح خلالله كفتح يا تاوز خنا أكيد نيرونا بتحدشنا كأني منجستي أنا نايتي مريتي يبن إذا أنا حما سلازي إذا كلتين أب مساجر مدرسي أو كنا بلاين خلينا بزي مريت حتى أني جزاو فتح خي جبركا من قصعة معبانة زبحة ليلان سلازي كتصنع خلاله أبزناتنا أمامي كوميشن كتقوم بخيلاتات كتصنع تتصنع خاني نبوليسي زخون أمامتات أغريبهم ناي حزبي توكلت زلو بايتو خا نعو أب قمتي أتيو بجزاونت ناي مريت حتى خاني يفتح تبلع زلاتنا سلازي كم ناي حتى مريت بجزاونت راح يفتح زخير أو كينبل بجزاونت كم يجرنا نسرح ناي مريت حتى عبي من زبالات فتيرون تدعني روحينو نعو ناي متعرر يسقوم تتوسد ريفرسين بروسس توسد نعبنت هاجراو أقولقولات عبي من زبال ناي محبر السب فتيرون تدعقينو ناي محبر بجزاونت نعو عندنا كم زملس ناب نبور كم زملس ورا سدتنياتات نيروم ناب هاجرو من ناي مملاس إذا ناي جزياو سرح ترحيو ناي قصال سرح يكونن سلازي قصال زبحالو تفعلهم زقموت الله جزياو زبحالو تفعلهم زقموت الله سلازي قوام الله جزياو الله اتي عينت نايتي قناتات نسو ترحي زفنا اليوم سلازي خمزي لمقامات كل كامو تقدمي تحتها ناي individual and group price يعني تخلعي تحتها اما سغاغر اوانسي بقامي فتحوا دوم تبحيلهم كسرح لهم زلو اللودو نعوم جليس ايه مثلني بقامي فتحوا زي بلهم جزياو فتحت راح خهبوا زلهم كم ناي متقاس ناي تقادلتي ديموبيلايزيشن ناي سدتينياتات ناي مريت حتو زعمسول خمسيهم زعمسول حتى تتكأ كموت خلوا لهم إذا خاب بجزياو النت راح ترأيو نجزياو فتح نتا مساجرت أو عند راح تبحيله سرح له زلوا خين سمعني كاسال سيتي أطفئ يا مثلا وي تزخاخرني وي بتصوتي يحجزني يغني الله إنجا أنتي قلت كياخا division of power divide of power أو نسا نيرا نسا نايقدنا فعم بالي نسا نايقدنا لعلو كله مخناتو كالاي جزي تغاقينا سالساي جزي تغاقينا خنبل يبلنان ناب كالاي سالساي جزي قال سخطونا زخئل عدل كنفتر يبلنان سلازي اتمساقاقري مدرخ ازيو وحس مخانو خنرقاقت كنكأل علينا ازي اخن قبر انت دا ازي كإلنا ترجم يبلنا خمجاجي خمدك سبات بحرياوي مجاجي أجمع يكونن كابجيجو خم مهار زي كأن جيجو أريمو قال أي سالساي جزء كيود زتنقع حبرة السبجن تلبانيو سلازم إحنا زدلينا نايز حلف مودعنا يكونن قال أي جزء سالساي جزء أبتتألمنا وديقنا كي نبلجن حجي إز عدلزي نزل سرعة زند تعالسنا معري أخاني وحنكو قال أي جزء كم عينت كي قات منا وحز خونه مسرح خنقاط أتركن كاليد لينا يغني له. Thank you. الساعة قداسيت это division of power. سيقاتي لنا. Thank you very much. كله. Okay, alright.
ኤሪትሪያን ዲክሽነሪ እስከ ናይ መወዳእታ ስፋዲኻ ናይ መወዳእታ እንዳበልና ኮ ትፍልፍሉ ኮይንኩም ናይ ምሸት እስከ ሃባይበል ኤሪትሪያን ዲክሽነሪ يسمع الله ያ ትስማዕ ኣለኻ سلام guys كلكم سجال انا قلت سلسلت له اني عنك ملسلي نمبر 1 تا انا يقوم 1979 دي قالت بالساعه ብዙሕ ሽግራት ከም ዘለዋ ኩሉ ሰብ ትፈልጥ እዩ ወላ ኣብዝናይ መሬት መንግስቲ እዩ ገለ ሕጂ ግን እሱ ክመዓራረስ ዝኽእል ትፍትኑ ዶ ካልኣይ ነገር ከዓ እዞም ናይ ሃገራዊ እዞም ናይ ባይቶ ተባሂሎም እንታይ ዓይነት ዳሽሙ ትጥቀሙ ኣለኹም መሳቶም ማለት ሲ እዚ ፍሬንድሺፕ ዓይነት ነዚ ንግበር ዘሎ ናይ ማኒፌስቶ ናይ ሽሙ እዚ ናይ ሲኒት ዝግበር ዘሎ ቲንክ ታንክ ሳልስ ከመይ ይቕበልዎ ኣለዉ ሳልሰይቲ ከዓ እንስቴድ ከም ናይ ፖለቲካል ዓይነት ሙሉእ መዓንቲ ክንሰምዖ ዝባዕልና ከምቲ ናይ ግሩቦ ወይ ከዓ ከም ቲንክ ታንክ ኮይና ነፃ ይትኸውንን ኣላ እዚኣ እዛ ናይ ሲኒት ነዚ ከመይ ኢኻ ትሪኦ ነዚአን ተመሊስካለይ ኣብቲ ናይ መሬት ገለ ዝብል ግን 1948 ገለ ዝብል ፅሑፋት እቲ ናይቲ 1977 ያ 79 ዝብል ታናመታ ከም ዝብልዋ እዛ ናይ ዝቕዋም ኣብኡ ብዙሕ ሽግር ኣሎ ብዙሕ ማለት ሲ ወላቶም ዝፀሓፍዎ እውን የብልዎ እዮም ማለት እዩ ደቂ ሰባት ኢና ሰሪሕና ገለገለ ዝብል ከማን ማለት ሰማዕና ማለት እዩ ኤኒዌይ ንገለኹም እኮ እቲ እንድሕርታ ታሽሙ ኮይዳ ንሑመራ ክፅዕኹም ምምስለ እንተተረኣየት ይሓይሽ ይመስለኒ እሳ ከምዚ ናይ ቲንክ ታንክ እንታይ ይድእትዋ ዘሎ ዋይ ስለምንታይ እዚ ሰብ ዝሓስብ ዘሎ እዛ ቅዋምን እስታ ምዚ ናይ ዝካየድ ዘሎ ናይ ሲኒትን የመኒየለይ ስንዳል ተመለስካለይ ይሓይሽ ቴንክ ዩ እታ ቀዳመይቲ ሕቶኻ ምስ ናይ ቅዋም ናይ 1997 ትምልከት እያ ንሕና ነዳሉ ዘለና እንታይ እዩ ለውጢ እንተደኣ መፅኡ ባዶ ኢድና ከይንፀንሕ ሃገራዊ ሲኒት ኢና ንብል ዘለና ተፈላለዩና ርእቶታት ሒዝና እንተደኣ ነቲ ለውጢ ተቐቢልናዮ ነንሕድሕድና ክንበኣስ ኢና ሽዑ ነንሕድሕድና ሓመድ ክንቃወም ኣብ መወዳእታ ከዓኒ ኣንፈት ምጥፋእ ክትመፅ እዩ ስለዚ ንተበለፅቲ ጥራሕ ኢና ትዕድል ንህቦም ስለዚ ከምኡ ከይኸውን ደንበ ተቃውሞ ካብ ሎሚ ጀሚሩ ብዛዕባ እዛ መሰጋገሪ እዋን እንታይ ክትመስልን እንታይ ክትኸውንን ኣለዋ ናይ ሓባር መረዳድኢ ነጥብታት ከነቐምጥ ክንክእል ኣለና እዩ መበገሲና እቲ መበገሲና ውሰዶ እቲ መበገሲና ንሕና ብዛዕባ 1997 ቅዋም ክንልውጥ ንኸይንልውጥ ኣይኮንናን ተበጊስና ንሳ ቅዋም ናይ ህዝቢ ኤርትራ ክትኸውን ተባሂላ እያ ኣብቲ ሽዑ ዝነበረ ኩነታትን ሕጅን ዘሎ በበይን እዩ ፅቡቅ እሱ ይርዳእና እዚኣ ከም ቅዋም ናሞ ንግደፋ ዝፀደቐት ቅዋም እንድያ እወ ንሕና ግን እዚ ስርዓት እዚ ምስ ከደ መሰጋገሪ መድረክ ከድልየና እዩ እቲ መሰጋገሪ መድረክ ብሕጊ ይገዛእ ኢና ንብል ዘለና ብሕጊ ይገዛእ ኣብ ክንዲ ብሰብን ብውድብን ብሕጊ ይገዛእ ስለዚ ብሕጊ ክግዛእ እንተደኣ ኮይኑ ከም ቅዋም ዓይነት ግዝያዊ ቅዋም ዓይነት ከድልየና እዩ እታ ቅዋም ንግደፋ ናይ 97 ነዛ መሰጋገሪት እዋን ምክንያቱ ንሳን ንዘለዓለም ተገልግለና እያ ኣብኣ ጉድረታት ኣሎ ዶ የለን ድሓር መዓልቲ ክንዝተየሉ ኢና ኣብ ግዜ መሰጋገሪ እዋን ዘቲና ንዓኣ ከመይ ጌራ ትመሓየሽ እንታይ ክትግበር ኣለዋ ሽዑኡ ንህዝብን ነቲ ህዝቢ ዝወከሎ መንግስትን ትምልከት ንሕና እንታይ ንብል ኣለና እሳ ቅዋም እንድያ ንግደፋ ነዛ መሰጋገሪት እዋን ግን ግድነት ብሕጊ ክትግዛእ ክትከኣል ኣለዋ ስለዚ ኣብኡ ዘሎ ፀፅቡቑ ወሲድናዮ ኣብ ናይ 1952 ዝነበረ ወሲድናዮ ስለዚ ነታ መሰጋገሪት እዋን ትገዝእ ጥራሕ ኢና ንዛረብ ዘለና ስለዚ ብዛዕባ 99 ዘሎ ሓጓፋት ዝመፅ ዘሎ ቀዳም ስለ ዘለና ብዛዕባ ታቅዋም ክንዛረብ ንኽእል ንኸውን እቲ ሕቶ ግን ብዛዕባ ስቂሎም እዮም ኣንፈት ከስሕቱ ደልዮም ዝዛረብዎ ናይ ቅዋም 1997 ንሕና ብዛዕባ ኣይኮንና ንዛረብ ዘለና ግን እሳ ቅዋም እንድያ ንሕና ግን ኢንትሪም ኮንስቲቱሽን ኢና ንዛረብ ዘለና
مساغاغر اوان بحق خجزاء سلازلو انتاي كمسل الله وينا سز خاب وسيتكم دو تتقيمكم دو وتتقيمنا خاب كالو تتقيمكم دو وتتقيمنا سلازن حنا ببينين انتنار استنا ايزول زلقو معناتو نسا خمزلا تحجي نابز زلو خناتات مساغاغر مدرك كل لو انت دايلنا كم زلا تختكبر اي تخلينا فصيما ختكبر اي تخلينا اتم زكات علوجي زتنكفا سب يلن يلوم يزواط اوطونا لو امود اتامساتهم تمالي ابزناي عد انجليز اخيبا مسمصغن حتوتات مزبصحم او حراي حنتس كتغير تخيليا كلته خيرا خلاين ثلاثه عنقص خيرا خلاين ولالو اندحنا نسم زغيرو خينو حزب اريتراخي فناخي بمولو دراي فتحسي زي انزينا عندنا زي المرين زي بلو مخنيات انتالو ناي حزبو كو انسا نحنا جن بزعبا ايخنا نزارب زلنا نحنا نزارب زلنا بزعبا تا مسغاغريت اوانيا اتا مغاز مسغاغريت اوان كمي غيرات محاضر تبليا نعا ازخون امراط لنا زبل سب جوابا زخونه سب يمص سلاذ اتا بحق تقيده اتا مسغاغريت اوان كاني من مقاقل ناي سلطان رتعو زخونه من مقال ناي سلطان كم زلو تشيك اند بالانس تجبر نلؤلاونت ناي حزب زي تجهس كلن نمثلن كبرن نقسب تخبر اندابل كان دي خاطخيد نتاقوام ملئ تخت-جبره كومو زا مساله علن زبل ግን يمص اب وركشوب اتينا زتينا كان سما معلو ስለዚ እዚዩ እታ አንተይ ትብላ ዝነበርካ ግን ታይልካኒ ኣብ 1997 ነታقوام ዘመሓድሩ ዝነበሩ ወይ ድማ አርቂቅና ኣብቲ ኮሚሽን ዝነበሩ ላዕሎት ሓለፍቲ እታ قوام ፀገም ከም ዘለዋ ተዛሪቦም ኣብ ዩቲዩብ ክልተ ሰለስተ ቅድሓት ነይሩ ኣነውን ኮፒ ገረ ነይረ ሕጂ ድሕሪ ናይ ሎንዶን ኮንፈረንስ ምስተጀመረ ግን ካብ ዩቲዩብ ብሙሉ ደሊትድ ኮይኑ ናይ አጋጣሚ ግን ኣነ ኣብ ካልእ ቦታ ሴፍ ገረ ስለዝነበርኩ ኣለኒ ስለዚ ንባዕሎም እቶም ቀንዲ ሓለፍቲ ዝነበሩ ናይ قوام እታ قوامሲ ጉድለታት ነይሩዋ ብዙሕ ኢሎም እንዳخዛረቡ ፀኒሖምሲ ሕጂ ገሊኦም ካብኣቶም ተመሊሶም ነዛ قوام እዚኣ ዝተንክፍሉና ኣለዉ ብጣዕሚ ዝገርም ነገር ማለት እዩ ንሓበሬታ ዝኣክል ኢለ እቲ ሕቶ ግን እንታይ እዩ ንሕና ብዛዕባ ኣይተዛረብና ንሕና ንዛረብ ዘለና ንመሰጋገር እዋን ተባሂላ ኣይተዳለወትን ንመሰጋገር እዋን ኣይተገልግልን ያ ስለዚ መሰጋገር እዋን ከ ይመፀና ኣሎ ነዚ መሰጋገር እዋን ብሕጊ ተገዚእና መታን ክንከይድ ልዕልና ሕጊ ኣብታ መሰጋገር እዋን ውን መታን ክትግበር እንታይ ክህልሎ ንዝብል ግን እማመና ሒዝና ቀሪብና ኣለና እዚ እማመ እዚ ከኣኒ ንሕና ብሓይሊ ይተግበር ኣይበልናን نحن انتينا نبل زلنا اب دنبه تقاومو زلو دلاي فتحي نرأيو ازيات معنا انت اخوينا كلنا انت تسمعنا نسينيت كتفطرنا تخيليا سلازي صباحنا كل لوط اب زمصلو ساعات اي نباتاتنن ترادادينا نتا لوطي بسلامن برغو زخونه خناتاتن كاني ناب ربحه حزبن هاجرن كنعلو نخل اتي مسغاغر مدرخ تبلياتا مبجسيا سلاز مبجسي انت زحيسكا مبجسي خاب شحن عطيتن 99 قوام انت جميركا اب جوجل زخونه مدمدمتا خاتبصح مبجسي خا مسغاغر مدرخ كليو اتا 99 كان مسغاغر مدرخ الى ايتدالوتن سلاز انتي دا خنغبر علنا بحق تقيدنا خاخن كيد علنا حق خاخ جز اللون تدعيلكا نزا نحنا قريبنا يا زلنا بخفوت عيني باونتان خطمتا كتحجزك تخيليا ودي لكم يغني لي اوكي ابز خنزازم مالتي لا عدنتنا ابدي اتوسخ لاني اوكي حراينكي تاي زحوناسي اذا بجلسي بوليتيكا زحازت تمثل جلز بالكومنت هيبنر مالتي ምናልባት ተጋገ እንድሕር ኮይነ ደሓን ግን ከምኡ ርእይቶ እንድሕር ኣለዎ ግን ከም ተጋገ ይኽሕብሮ ይደሊ ማለት እዩ ዝኾነ ፖለቲካ አጀንዳ የብላን ዛ ጉጅለ ናፃ ናይ ክኢላታት ጉጅለ እቲ ስርዓት ስርዓ ከኣነ ብናፃ ናብ ህዝቢ ተቕርበላ ስለዚ ሕጂ ክትመዝና እንድሕዳ ኮንካ ኣብቲ ዘቕረበቶ ጽሑፋት ይኹን ኣብቲ ዘቕረበቶ ትሕዝቶ ኣብኡ ተመርኪስካ ተመዘንካያ نعها صبغين طعنا ني تعيش مخا صبغي مالتي نميزان صبغي
ሕጂ እቲ ብኤርትራ ዘሎ ፀገም ኩሉ ግዜ ሱንዲዩ ኣብዚ ጉጅለ እዚ ተሓቂፎም ዘለዉ ሰባት ሲ እንታይ እዮም ዝመስሉ እንድሕር ኢልካ ኣነ ክትፈቱ ክትፀልእ ኣባል ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ እየ ኣብዚ ግን ከም ኣባል ህዝቢ ኮይነ ዝነጥፍ ዘለኹ ዝኾነ ዘቕርቦት ርእይቶ ይኹን ትሕዝቶ ይኹን ከዓኒ ንህዝቢ ዘገልግል ብናፃ እዩ ማለት እዩ ስለዚ ካልኦት እውን ከምኡ ማሕበር ዘለዎም ከምኡ ምትእኽኻብ ዘለዎም ክኾኑ ይኽእሉ እዮም ኣብዚ ጉጅለ እዚ መፅኦም ዘበርክትዎ ዝሰርሕዎ ናይ ህዝቢ ብናፃ እዩ ከዓ ማለት እዩ ስለዚ ምስጋና ከዓ ይግብኦም እዩ ማለት እዩ ስለዚ ዝኾነ ፖለቲካ ኣጀንዳ ከም ዘይብሉ ክርዳእና እንተኸኣለ ፅቡቕ እዩ ንውፅኢት ከምኡ ኸውን ብዛዕባ ፖለቲካ ናይ ውልቂ ውድብ ይኹን ናይ ውልቂ ሰብ ርእይቶ ኣብዚ ከዓ ኣይተዘርበን ስለዚ እቲ ዝሰምዕ ዘሎ ህዝቢ ከዓኒ እዚ ምዃኑ ክርዳእ ኣገዳሲ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ ካልእ ዝሓተትካዮ ብዛዕባ ባይቶ ምስ ባይቶ እንታይ ርክብ ኣለኩም ኢልካ ነርካ ባይቶ ኣካል ህዝቢ እዩ ከም ህዝቢ ኢና ከዓ ንቆፅሮ ማለት እዩ ምናልባት ጥርኑፍ ክኸውን ይኽእል እዩ እንድሕር ደኣ ውዒልካ ኮንካ እቲ ብሰፊሑ ክንገልፆ ዝወዓልና ከም ሓደ ጥርኑፍ ሓይሊ ኮይኑ ኣብቲ ጥርናፍ ክጥርነፍ ይኽእል እዩ ምስ ካልኦት ጥርኑፋት ሓይሊ ኮይኑ ነቲ ሃገራዊ ሓይሊ ኣብ ምቋም ኣካሉ ክኸውን ይኽእል እዩ ንባይቶ ዝሕተት ህዝቢ ክሓቶ ዝኽእል ስለዚ እዚ መሰረታዊ መትከላት እዚ ኣሎ ስለዚ እዚ መትከላት እዚ ኣብ ኤርትራ ክትግበር እንድሕር ኮይኑሲ ንሕተኹም ነቲ ልዕልኩሞ ተሓትዎ ዘለኹም ወይ ክትፈትሕዎ ትደልዩ ዘለኹም ክምልሰልኩም ይኽእል ዶ እዩ ትሕቶ ዝቐርብ ማለት እዩ ክምልሰልኩም ዝኽእል እንድሕር ኮይኑ እሞ ካልኦት ከዓ እዚ ክምልሰልና ይኽእል ኢሎም ዝቃለሱ ኣለዉ እሞ ምስኦም ሓቢርኩም ዘይትቃለሱ ኢሉ ህዝቢ ክሓቶም ግን ግቡእ እዩ ስለዚ ከምኡ ኢና ከዓ ንብል ዘለና እዚ ሃገራዊ ሓይሊ ክፍጠር ኣለዎ ንብል ኣለና ባይቶ ንበይኑ ጥራይ ሓደ ንኩሉ ዝጥቕልል ሃገራዊ ሓይሊ ይኮነን ካብ ባይቶ ወፃኢ ካልኦት ሓይልታት ኣለዉ ስለዚ ምስቶም ካልኦት ሓይልታት ኮፍ ኢሉ ዘትዩ ሓደ ሃገራዊ ሓይሊ ኣብ ምፍጣር ናቱ ታራ ክፃወት ኢና ንፅውዖ ማለት እዩ እዚ ከዓ ናይ ህዝቢ ፀዋዓይቲ ንኩሉ ኢና ከምኡ ኢና ንብሎ ዘለና ንባይቶ ጥራይ ዘይኮነ ንዝኾነ ውድብ ይኹን ዝኾነ ሰልፊ ይኹን ዝኾነ ማሕበር ይኹን እግረ መንገደይ ከማን ሕድር ጀጋንና ከማን ከምኡ እየ ዝብል ዘለኹ ሕድር ጀጋንና ኣካል ናይ ዝመስርሕ እዚ ኢኹም ስለዚ ኣብዚ ከም ሓደ ናይ ኔትወርክ ተኣሽሙ ኣባላት ዘለውኹም ትካል ዘለኩም ስለዚ ኣብቲ ሃገራዊ ሓይሊ ኣብኡ ናይ ሓባር ፅላል ንክንፈጥር ወይ ከዓ ኩሉ ንክፈጥር ታራኹም ክፃወቱ ኣካሉ ምዃንኩም ኢና ንዕድም ዘለና ማለት ንኩሉ ማለት እዩ ስለዚ ባይቶ ከዓ ካብኡ ዘይተፈልዩ ምዃኖም ክነስምረሉ ንደሊ ብፍላይ ምስ ባይቶ ፍሉይ ዝኾነ ርክብ ወይ ካልእ ክህልዎን ይኽእልን እዩ ልክዕ ከምቶም ካልኦት ኤርትራውያን ሓይልታት ከምኡ ማለት እዩ ስለዚ ትፀዋዓይት ንባይቶ ይኹን ንኩሎም ኤርትራዊ ሓይልታት እዛ ንብላ ዘለና ሕጂ መፂና ንዛረበላ ዘለና ዝሓለፈ ሰሙን ተባህለት እዛ ትመፅእ ዘላ ሰሙን ትበሃል ድሕሪ ሕጂ እውን ካልእ ከምኡ ዓይነት ተመሳሳሊ ናብ ህዝቢ ዝቐርብ መደረታት ነዚ ንኩሉ ህዝቢ ኤርትራ ይፅውዕ ስለዚ ኩሉ ንፁር ይኸዓኒ ንፁር ምንም ነገር ተኣሽሙ የብሉን እዚ መሰረታዊ 35 መሰረታውያን መትከላት ኣቐሚጥና ኣለና እዚ ንሕቶ ኤርትራ ክፈትሕ ኺልና ኣለና ስለዚ ተወሳኺ ዘለዎ ሰብ ተሊኹ ስኽ ይኽእል እዩ ክጎድል ኣለዎ ዝብል እንድሕር ኮይኑ ሰብ ክጎድል ይኽእል እዩ ግን እታ መሕነቆ እንታይ እያ እዚ ንኤርትራ ፀገም ክፈትሕ ስለ ዝኽእል ሕቶ ልዒልካ ትቃለስ እንድሕር ኣለካ ኮንካ እሞ እዚ መትከላት እዚ እንድሕር ኣብ ኤርትራ ተተግቢሩሲ ንሕቶኻ ምልሰልካ ዶ እያ ትመፅእ ትሕቶ እወ እንድሕር ኢሉ እሞ ኣነ እውን ከምኡ እየ ዝብል ዘለኹ እሞ ሓቢርካ ምሳይ ተቃለስ እዚ እውን ከምኡ ዝብል ዘሎ እሞኒ ሓቢርና ንቃለስ እያ እንድሕር ኣይምልሰለይን ዝብል እንድሕር ኣሎ ኮይኑ ከዓ እንታይ እዩ ዘይተመለሰ እሞ ንዕኡ ንክምለስከ እንታይ የድሊ እንታይ መትከል ክንገብር ኣለና እዩ ትሕቶ ስለዚ ከምኡ እንድሕር ኣሎ ከዓ ከምኡ ሕጂ ይመፅእ ማለት እዩ ስለዚ ኣብ መጨረሻ ከዓ ሃገራዊ ሓይሊ ብከምኡ ይፍጠር ማለት እዩ ሕጂ ኣብቲ መትከላት ዘሎ ምስቲ ቀዲሙ ዝተሓተ ናይ ራስ ተሰማ ብዛዕባ መሬት ቀዋም ዝኾነ ነገር ክዛረቡ ትኽእሉ ዲኹም እንድሕር ደኣኒ ናይ መሰጋገር ትብሉ ዘለኹም ትብል ብሰፊሑ ሓውና ሰንጋል መልሽዎ ግን ኣብቲ መትከል ኢለ ዘቐመጥክዎ ብዚ ተዛረብ ኩሉ ብዛዕባ መሬት ናብ ዋንነት ናይ ህዝቢ ክምለስ ኣለዎ ዝብል ዝኾነ ኤርትራዊ ከዓ መሬት ናይ ምውናን መሰል ኣለዎ ዝብል ኣብዚ ኣቕሚና ዘለና መትከል እዩ ኮንስቲቱሽን ኣይኮነን መትከል እዩ
إذا متكل إذا حجي كم متكل تقبله ده يتحطه صباح نقول إذا متكل كوينو نحر تقبلوه حزب نحر تقبلوه صباح نقول كونستيشن كهنت كله سلازي كهنت كله أو كأتخيلي حزبي خزارة بالله خزيتي له حزب نحر زي ده له قد فخيلي خوت أخيلي حزب تسامع على نجر جبر كالي قلنا حنا كم تقرنا في حتة مريت علني حتى زي قد عايز علني زبل نحر على خينو نخلو نتي حتى اللي زبحال أب إرترا كملوا سوزقولوا مسألة توامات سلازلنا حدا زيون نتي حتى أب إرترا زلوا كملوا زغل متكلم سلازي بخومو ملك خط حزالو سلازي اتي قوامي أب إرترا زقبر صباح نقول قوامي كونستيشن أب إرترا كهنات كله إذا جن كابزا حجي زلنا تبجسنا نقوم منجستي كن ساجر لنا خمتي حونا سنقال كله تنحي مجمرة سرعة كسعر الله مجمرة سرعة مستسعرة عن بحيث قام من قصة تكلا يدخلنا براكتيكال يكون لازم مساجر مدرخ كان ليه كاي كنوح حتى رخل كانوا حتى لازم مساجر معني بخمي يخيب زبل حتى نحطونا خم لسنا بس خل الملك أخسر على قمتي حونا سنقال كله تنحي تي مساجر مدرخ أقداسي لازم أما مساجر مدرخ حدا بحق خجزع له لازم نعوز جز انتري كونستيشن مساجري قوامي زبحال قوام يكون ناي مساجر قوام ስለዚህ ሁሉ ኣብቲ ግዜ مساجري ዝግበር ምንቅስቃሳት ብሕጊ ይግዛእ ንሱ ከዓ ከምቲ ክበሃል ፀንሐ ናይ ኩሉ ናይ ስልጣን ምርቃሕ ይኹን ካልእ ይኹን ንኩሉ ምክንያቱ መሳገር ኮንስቲቱሽን በኮንስቲቱሽን እኳ እዩ ስለዚህ መሳጋገር ግዝያዊ ክሳብ ስለዚህ ኣብቲ ውሽጢ መሳገር መድረክ ከዓኒ ቋሚ ኮንስቲቱሽን ከዓ ይፅሓፍ ስለዚህ ትኩሉ ኣብ ኤርትራ ብቋሚ ክግበር ንብሎ ሽዑ እዩ ኣብ ህዝቢ ወሪዱ ዝተሉ ቋም ክስራሕ ከሎ ይበሃል እቲ ሕጂ ናይ 97 ቋም ኣለና ዝብል እንታይ ሞቶም ከምኡ ዝብሉ ሲዘም ሕጂ ኣካክ ዘራፍ ዝብሉ እንድሕራሎ ኮይኖም ከም ዝሓውና ሰንጋል ዝብሎ ፀንሐሲ እንታይ ነዚ ነዚ ሕጂ ዝበሃል ዘሎ እንታይ ከም ኮይና ንብል ዘለና ነዚ ቋም ኣብ ኤርትራ ቋም ስርዓት ክትከልሲ መድረክ ንፍጠር ኢና ንብል ዘለና كما جاب إيرترا أنا تقوم كتجبر واز دليل زلوا مالسي نعم حق يا إيرترا نحب فتح نحب دليل نحرر له خوينا مو إتا قوام زبلوا زلوا خاني نهز إيرترا تقلق نحب خوينا لا حجمنا نهز إيرترا زي قرب تايز فرح له نعاز قربا يبلن جلز بحالسي لا حزبك يا لا تمونو كوي كونت سلازي حزبي زي الله هني سلازي زي سلازي الله نزي خمي جري تجبرا ويكا خمي جري حزا كبل اليو قرب خيليو ما سمكا اكل لا تزب خوينو زي الله هناندو زي انا تقبر كاخول يخولم بري حجي نزي كنتات زل حجي ملكاوي سرعه عدا هاغاسي قام زي انت زي تكونت لك حجا كاك زرافت لولو يكونن معناتي لت مسرح كتغزو اي تخيلني كم حزبهم تقالشو عبايتا كوننت مستفطره نسم تحستن حرالهم تحستم حجم قربن بري تب حجي تعيش متقبر ነገር አይኮነን እዚ ከዓ ንዑዝ ቃም አይኮነን صراحه نكو ናይ 97 ኮንስቲቱሽን ኣብ ኤርትራ ትግበር ዝበለለ ከምኡ ዝብል የለን ኣብዚ ናና ማሕበር ናና ጉጅለ ከምኡ ዝብል ነገር የለን ኣብኡ እውን ኣይተበፅሐን ስለዚ ንዕኡ ኣብ ኤርትራ ቋም ንክትግበር ባይታ ይፈጠር ስለዚ ነቲ ባይታ ከመይ ጌርና ክንፈጥር ንኽእል ታቀንዲ ይደፍዎ መትኻል ታቀንዲ ሕጂ ስርዓት ከመይ ጌርካ ይስዓር مستسعر خان صبح حيتو كينعتو تدالينا خنصنح كمتي حونا سنغال بلا صنحي كمي جرنا سلازي نتي ناي مسغاغر مدرخ كمي جرنا خنمور حينا حزنا نصنح كاب طرحنا نصنح ما كل ነገር ورا بزخونلو ساعات كاب حزبي حجون حزب انتاينا خنكون داينا خنكبر زبل حتى سلازلا نتنا حزب حتاون كل سلس كراعيو سلازخل ما راح كارتاي ስለዚህ እዚ ስርዓት ንምልዋጥ እዚ የድልየና እዚ ክንገብር ኣለና እቲ ስርዓት ምስተለወጥ ኣኻ እዚ ክንገብርና በዚ መሳገር መድረክ ክንሓልፍ ኢና ብድሕሪኡ ከዓኒ ኣብ መሳገር መድረክ እዚ ገርና ከዓኒ ቋም መንግስቲ ህዝባዊ መንግስቲ ክንተክል ኢና ዝብል እዚኣ ታ መራሕ ካርታ ማለት እዩ እዚኣሲ ፅቡቕ ነገር መን ይፀልእ ናይ ህዝቢ ሓይሊ ናይ ህዝቢ ዓቕሚ እንድሕር ትፈርሕ እንድሕር ኮንካ ዘይቲ ስርዓት ዝኸምኡ እዩ ዝገብር ዘሎ እንታይ ፍልል ኣለካ ናይ ህዝቢ ድሌትን ባህግን ከተማልእ ትኽእል እንድሕር ኮንካ ግን ናይ ህዝቢ ሓይሊ ዓቕሚ ክትፈርሕ ኣይግባእካ ስለዚ እቶም ከምኡ ዝብሉ
ነዚ ክፈርሑ ይግብኦም ምን ማለት እዩ ስለዚ ነዚ ጉጅለ ዝገብሮ ዘሎ ከዓ የቀኒልና ዳ ይግባ እንበሪ ንዝኾነ ሓይሊ ኣይተሊ ንዝኾነ ሓይሊ ዝኾነ ይኹን ኣብ ኤርትራ ለውጥ ከምፅእ እሞ ናይ ህዝቢ ዝጠቅም ነገር ክገብር ዝብል ሰብ እንድሕር ኣሎ ኮይኑ እዚ ጉጅለ እዚ ዝገብሮ ዘሎ ብናፃ ሓጋዚ ይንዑ ስለዚ ዝኾነ ሰብ ሓንጎፋ ኢሉ ክቅበሎ የቀኒልና ክብል ዝግብኦ ማለት እዩ ዋላ ሓንቲ ካል ኣጀንዳ ዋላ ታሽመ ይብሉ ግዜ ዘጥፍእ ዓቕሙ ዘጥፍእ ጉዳይ ህዝቢ ስለ ዝኾነ ናይ ህዝቢ ሕቶ ንክምልስ ዓቕሙ كيلاو عمو نخبرك ترايهم زقبر زلو سلازي ناي لندن والله ناي بايتا والله سلف ديمقراطية زبير ترا والله خالو والله إذا حكي إذا قلت جل سرح زلو نسرحهم نفس وقفهم ناي هزبي لوطي عبي إرترا عن هزبي تأكم لوط خقبر نحدالي نحر كوينهم بتخكل كوم نحر كوينهم إذا سرح زلو نعوم حجازي سلازي بخومو كنردو يزقب عنا مالته سلازي يتي نحنا برينسيبل عميدنا هذا خاني كم متقرنا في حساب ينبر يتي بيل اوف رايت زين نقولوا وانا نعمرت حتى قال خاطر نقولوا زلنا ابتو قوامي كونستيتيوشن ايرترا كحقوق زغبو سلازي عينت نزي زحقوف كونستيتيوشن اب ايرترا ندحر تهاني صسين حتى خامل سلكاده يتحطو سلازي بخوم ملك حنحزلنا عزي برينسيبل كنري لنا قوام ايكونن سلازي بخوم ندحر تردينا خاني زياده نعو نمعوات خنق على سالنا مني تعديمكم اللهم عدماتهم سلازي حدر جاقنا بحيج حسابلو تو نعهم زوكلو تعشمو قبرو مالتيهم أساين قبرو أتخبار زلون سباتون كلهم خوليهم سلازي بزخوني نعهم ناتكم رئيتو كنت أوارق زخولو حسابو ما علاوي تعشمو كوحوة حكومي عدمة مالتي بزخوني جن كساب شعو تدالو يغني اللي ودي الله اوكي كنزازم محجسي أستاذ شدشت ساعات ديركم يكون ماني مع تصوف نقبر لا أبرئيتو خاورو كسمعوهم كتكاتاتلهم رئيتونا هزب وساني رئيتونا هزب وساني ماني يغني لنا كبراتا قايشنا عدما نخبركم أبزم سيزبكم هين كتبلو زوعلكم يغني لنا نقول ماني جزانا خمتلو مدنتهم كبراتا قايشنا كل سرحهم قديفهم مسانخو فيلهم مهين كبلزو على في رهيبنا ما نفانوهم حجي أب رئيتهم أتينا رئيتو السغا خمزة كخيك على الكا أبير لو مهوراتنا أبير لو دكاترنا خنبل حقينا حجي بعلم مصيهم أسات عمتهم فرقان كتعروا له زحاقيو سرح حجي مساخهم مهين كبلو له مصيهم علموني سلازي أفتي أرنا في زخون حساب ويكاني كربحنا زخئل كم بتقاوم أفتو هم أتوخينو زالو أب كوميتات تتمايتنا تصبق نيرو أب رئيتوخن كيدينا خبرات غزانا ريد أوفن قبرالكم هنا كي تزالالفنا خينات أرنا أب رئيتوخن كيدينا حجي أوكي سنيتنا ندحرار لخوخينكا أوروب رئيتو سمعكا أو كتب برتقلي خاصة نيمور أعدل كباكم نعاقاتكم انتاي تبلون زمن إسايو فأنتاي لبوار لكم وإذا رسعكم ونبرر لكم كوينو زي أخن ملقات بلو نباخاتكم مدرخ يا قنيلنا خبلنا محضر رجاقانونا حضرناتنا نخلكم سمعتنا خاني بمولكم يا قنيلنا حجي تراكم يو نحنا خنسمعينا مغنياتو حانات رئيتهم كل جزين عنا يهبت منايو سلازي خي تسكفكم حانات بزخوني شواتاتينا سنة سرعات خبيرنا راح يكون نبر كقرب مالوت ونجر كله تحبرونا بذات أمزي يحتت قال نظام كلهم مساي كسرحة صنحو بتصوت نقولهم بشم كلهم كوينة إذا مسجونكم زرله نسخاتكم كأني عمتم فرقان دقيمنا خيبلو كي تخافلو نهزب النهاجرن كنجل قليلهم زتوفي بتصوت سلازخانو أخبروهم كل جزء خبرات يجيبوا أميمو نخبرهم قدرات انت أبتي سرح انت قدرات تاريخي وقلنا نتسرحكم تقوموا زلهم أي تسقفوا دقيمهم بنات أزقل قولنا يمو إلكم أي تسقفوا نقول لنا توم عبالات زنبرنا ناتاتكم هنات رئيتو ندلنا مخناتو زبالات أتحاجر
سلام من رجع بالتسكتين زلوان حجر عبزحات أروان كأني لذي عرمنا وسرعة زخنا منجستي شعرنا ناب حجرنا خنقاتهم ندرس لزخنا حنات رئيتاتكم كله نقبل أني اللي عبكم كلهم كوينة يمسكنكم علىكم. ثانك يو يعني لنا سانجر قال تم مزازم تقبروا للدولي كبرات عايشنا نحر مفانو مزازم نقبرينا تبلكم عدول كبكم ما بريتو خيكنا خلنا اوكي زما تشالخا قدامي يتكحف بالكذا لها تم قال اطوين كاف تخصم عوزو علكم كاويتات قال اندال علكم ريتو اكتبوا له تخليكم ايدكم حف كتبوا له تخلي مدركنا وقتكم يزول حج كيكو دخلوا قال اسات يمكن فرق ساعات ساعتهم تطول خلو ما بخاتكم زما تشالخا دو اوكي وريد كادها حاره رئيتو زلكم الذي ابزرو رئيتو زللو بززو على لو معنتي ابزلو معنتي زو على كلكم عاقبكم وليكم خير زو على مالدي كلكم حقوساتكم قرب بيسون تايندلي كلكم حقوساتكم بتمم مهارانكم الشيخ أبالكم قرب زمانك راس تسمع اوكي ديما 4 نابخه مدرخ بل اندحر ابيكم الله خوينو منالبات مايك محاسك ابيكم خلندي نايتي نوح ساعات ريد على كذا وصيكم كتاتو تخليكم فيستلز قبركم وصيكم كتاتو تخليكم يا وصيكم اتكم حزواتا مايك وصي له شو وصيكم اوكي حزه أعطي خير تسمع الله خرا حدناتنا تسمع الله أنا باخذ مدرك اوكي انا بزح ززاربو ነገር ብጣዕሚ ቀኒልና ይብሎም ቅድመን ጥዕናን ይሃብኩም ዝሓለፈ ቀዳም እንደገና ከማን ሕጂ ሎማዓንቲ ከዓ ከም መጀመርታ ስጋ መጨረሻ ሰኒዕ ማለት እዩ ብጣዕሚ ጽቡቕ እዩ ዝሃብኩም መግለጽታት ደስ ዝብል ማለት እዩ ቆጽልዎ ድሓር ኣነ ካብ ገለገለ ናይ ሕቶታት ዝቀርብ ዝነበረ ከም ተረዳእንሲ ንዓኻትኩም ከም ሓደ ውድብ ወይ ከዓ ከም ሓደ መሪሕነት ገይሮም ዝቆጽርኩም ዘለዉ ኮይኑ ተሰሚዕኒ እሞ ነቲ ኣብ መሬት ወይ ከዓ ንስርዓት እዚ ንክቕይር ዝቃለስ ንዕኡ ሓጋዚ ዝኾነ ዶክመንት ይኹም ሰሪሕኩም ዘለኹም ስለዚ ብጣዕሚ እዩ ኣነ ደስ ኢልኒ ድሓር እቲ ዝያዳ እዛ ዶክመንት እዚኣ ነዚ ስርዓት እዚ ከመይ ጌርና ነውድቆ ምስ ኣውደቕናዮ ከዓ ነቲ መሰጋገሪ እዋን ብኸመይ ንኸይድ እያ እታ ቀንዲ ትሕዝቶኣ ከም ዝተረዳእትኒ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ደስ ትብል ብጣዕሚ ጽብቕቲ እያ ማለት እዩ ስለዚ ቅድም ከመይ ጌርና ነውድቆ ብጣዕሚ እዚኣ ንኹላትና ብሓባር ክተቃልሰና ትኽእል እያ እንደገና እውን እቲ ስርዓት ምስ ወደቐ ከዓ እቲ መሰጋገሪ እዋን ብኸመይ ክኸይድ ዝብል ኮይኑ ተሰሚዕኒ ስለዚ ኣነ ብወገነይ ቅብልቲ እያ ብጣዕሚ ደስ ኢልኒ ስለዚ ዕድመን ጥዕናን ይሃብኩም ይቐኒልና ክብል ኢለ ብዙሕ ክዛረቡ ኣይክእልኒ ምሸት እዩ ዘሎ ብኣውሮጳ ስለዚ ምሳኹም ኣምሲ ኣለኹ ይቐኒልና ክብል ኢለ ብሩኽ ምሸት يغني لنا حد نتكور حق ديما الله خديها ديما الله خدو ود ادم تاتو الله كما او بيعكا غير كتاتو صبونير ديما الله خدو اما يكسب الله ديم ساي ولا يا انا خوردلك مك خوردلك انا من البات محز ابيات كخيتخون وردلك بتنا اسمع له هدو هالو اسمع له هو تسمع الله انا باخذ مدرك هراي يعني لنا يخبلهم دلي مخنياتو تي كو زمسي تمرتي بتعمي تمرتي زي كونس تي مساغري مساغر منغسي لهم زندفو بتعمي ازي اقداس تحسطات دلويو عبد الحلفه ناجي سرعه ترينا ون بسنكي كوم عينت مدلات زي من باريو كله تسلطان نتي
ውልቀ መላኽ ተዋሂቡ ዓቢዱ እትዎ ዋላ ናይ ምክልኻል ድሌቱ እንዳቀየረ ነቶም ኣገደስቲ ሰባት እንዳኣለየ ነቶም ሰሰናፋቶም ኣብቲ ዘድልይዎ ቦታታት እንዳቐመጠ ሳንጣ ገይርዋ ዘሎ ዓዲ ስለዚ እዚ ኣገዳሲ እዩ ብጣዕሚ ውልቀ ሰባት እውን ድሕሪት ክምለሱ የብሎምን ሓፈሻዊቲ ፀገማህና ካብኦም ንላዕሊ ክፈልጦ ዝኽእል ነቲ ኣብዚ ዓይነት ኩነታት ዘውደቐና ካብቶም ምሁራትና ንላዕሊ ክፈልጦ ዝኽእል ሰብ ስለዚ ኣሎ እዚ ከኸይደና ዝኽእል እዚ መሰጋገሪ ኮነና ዝኽእል ኢሎም ኣዳልዮሞስ ክሳብ ዘለው ብዘይፈልጡን ዋላ ፈሊጦም ከዓ ነቲ ናቶም ኣብቲ ስልጣን ናይ ምምፃእ ጥሙሓት ክፍፅሙ ዘልዩን ክተዓናቕፎ ስለ ዝኽእሉ ነዚ ኣዝዩ ኣገዳሲ ነጥብታት ዘለዎ ስራሖም ሰሪሖም ብኡ ክቕፅልዎ ኣለዎም ብዝኾነ ይኹን ውልቀ ሰባት ክተዓናቕፉ ይብሎምን እቲ መግለፂ እውን ሓፈሻዊ ምስ ተገልፀ ኣብ ውልቀ ሰባት ግዜ ከጥፍኡ የብሎምን እየ ዝብል ኣነ ስለዚ ብሩህ ስለ ዝኾነ ኣብቲ መግለፂ ኣብ ውልቀ ሰብ ዝሓተቶ ሓፂር መልሲ ሂብካ ጥራሕ ምፍናው እዩ ምክንያቱ ዝበዝሐ እቲ ህዝቢ ንሕዳ ዝርዕመሎ ኮይኑ ንውልቀ ሰባት ከተረድእ ሰዓታት ተጥፋኣሉ ምክንያታት ክፍጠር የብሉን እየ ዝብል ስለዚ የቐኒልና እየ ዝብል ኣብኣ ግን ብተወሳኺ ኣብቲ ናይ ሰራዊት ምክልኻል እውን ኣገደስቲ ሰባት ምቕማጥ እዩ ምክንያቱ ምሁራት ክኢላታት ንሕዳ ኣቐሚጥካሉ ነቲ ህዝቢ ነቲ መሰጋገሪ መንግስቲ ውሕስነት ክህብዎ ክእሉ እዮም ንሕዳ ከምዚ ሕጂ ዘለዎ ንሕር ቀዳማይ ቀየ ገለመለ ኣቐሚጥካሉ ግን ዋላ ሓንቲ ነቲ ዝኸይድ ዘሎ መሰጋገሪ መንግስቲ እውን ሓለዋ ክኾንዎ ኣይክእሉን እዮም እዚ ብውልቀ ሰባት ክሳብ ክኸውን ይኽእል ስለዚ ፅቡቅ እዩ በቃ ብሓፈሹ ፅቡቅ እሳዩ ፅቡቅ ስራሕ እዩ የቐኒልና እየ ዝብሎም ነቲ ከይተሓለሉ ዓመታት ዝሰርሕሉ ስራሕ ከዓ ብጣዕሚ የመስግኖም ማለት እዩ የቐኒለ ኦኬ ይቐኒልና ድዩ ወዲ ኣደም መፂኻ ኣለኻ ሞኒ ሩም ተረከበኒ ካብ ሕጂ እኒኦ ናብ ሩም ወዲ ኣደም ከመሓላልፈኩም እየ ሰውሪ እንድሕር ዝኾነኹም ተጋጊና ብልዕሊኹም ካብ ዓንጦያ መሰራርሓና የቕሬታ እንዳሓተትና ኢና እሞ لوام ليت لا بخا مدرك ود ادم حفا بالله ايد كم حسن هيك حزام ساكت تحازكا ود ادم ود الله اوكي حركتي الله ثانك يو يا قايش نيرمنا تما قايش كيدوم يوم ابقمقم افتزو على له اب دنك حزن بخا مدرك ثانك يو لوام ليت اوكي مو خبريك بريغا حزوا بولسك نعم الله اوكي يا انا دوخ بريغا يا ثانك يو حدنتنا هابزي دهنك هتمثل بقى على غور دمصها كمان لحتي له معات بيني هم شيخ قال ثانك يو انا بكن صها 5 يوم اغاش تمشي مالتي ابريغا لو سمسلني نو صح هذا اللي اوكي رايت اوكي يلونا بريغا اوكي